سندھ یونائیٹڈ پارٹی ءِ جنرل سیکرٹری ڈاکٹر دودو مہری ءَ پریس کلب سانگڑ ءَ میٹ دی پریس ءَ تران کنان ءَ گوشتگ کہ سندھ باز مشکلیں دورے ءَ چہ گوزگ ءَ اِنت۔ یک نیمگے آر ءِ تباہ کاری ءُ دومی نیمگ ءَ اوگانیانی آیگ مزنیں جنجالے۔ اے درگت ءَ مردم شماری ءَ پہریز ءُ سنجیدگی ءِ ضرورت اِنت۔ آئی ءَ گوشتگ کہ مئے حکمرانانی در سنجیدگی ءِ اندازہ اے گپ ءَ چہ جنگ بیت کہ 15 سال ءَ رند مردم شماری کنگ بوگ ءَ اِنت۔ گوشگ ءَ ابید 13 لکھ جعلی شناختی کارڈ کشگ بوتگ ءُ سرکار ءِ نیمگ ءَ کسی ہلاپ ءَ کاروائی کنگ نہ بوتگ۔ آئی ءَ گوشتگ مردم شماری سندھ ءِ واستہ مرگ ءُ زند ءِ جیڑہ اِنت ءُ درستیں راجدوستاں یکجاہ بوگ ءُ سرپدی مہم ءَ بہر زورگ لوٹیت۔ آئی ءَ گوشتگ کہ سندھ ءَ مرچی درستیں پارٹیانی ضرورت اِنت ءُ آ اے ہم سوبمندی ءَ وتی نام ءَ بہ کناں۔